السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج ہم شروع کر رہے ہیں نورانی قاعدہ کا لیسن نمبر 12۔ اس میں پڑھیں گے ہم تشدید کے بارے میں۔ جب کسی حرف پر شد آ جائے گی تو اس کو 2 دفعہ ادا کیا جائے گا۔ ہم جب لیسن شروع کریں گے تو آپ میرے ساتھ پڑھیں گے، آپ کو اس کی ادائیگی کی سمجھ آ جائے گی۔ تو آئیے شروع کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ حمزہ زبر با اب، با زبر با، ابا، حمزہ زبر با اب، با زیر بی، ابی، حمزہ زبر با اب، با پیش بو، ابو، حمزہ زیر با اب، با زبر با، ابا، حمزہ زیر با اب، با زیر بی، ابی، حمزہ زیر با اب، با پیش بو، ابو، حمزہ پیش با اب، با زبر با، ابا، حمزہ پیش با اب، با زیر بی، ابی، حمزہ پیش با اب، با پیش بو، ابو، حمزہ زبر با اب، با 2 زبر بن، ابن، اب یہاں 2 زبر آ گئے اس لیے گنہ کریں گے، ابن، حمزہ زبر با اب، با 2 زیر بن، ابن، حمزہ زبر با اب، با 2 پیش بن، ابن، حمزہ زیر با اب، با 2 زبر بن، ابن، حمزہ زیر با اب، با 2 زیر بن، ابن، حمزہ زیر با اب، با 2 پیش بن، ابن، حمزہ پیش با اب، با 2 زبر بن، ابن، حمزہ پیش با اب، با 2 زیر بن، ابن، حمزہ پیش با اب، با 2 پیش بن، ابن، حمزہ زبر تا ات، تا زبر تا، اتا، حمزہ زبر تا ات، تا زیر تی، اتی، حمزہ زبر تا ات، تا پیش تو، اتو، حمزہ زیر تا ات، تا زبر تا، اتا، حمزہ زیر تا ات، تا زیر تی، اتی، حمزہ زیر تا ات، تا پیش تو، اتو، حمزہ پیش تا ات، تا زبر تا، اتا، حمزہ پیش تا ات، تا زیر تی، اتی، حمزہ پیش تا ات، تا پیش تو، اتو، حمزہ زبر تا ات، تا 2 زبر تن، اتن، حمزہ زبر تا ات، تا 2 زیر تن، اتن، حمزہ پیش تا ات، تا 2 پیش تن، اتن، حمزہ زیر تا ات، تا 2 زبر تن، اتن، حمزہ زیر تا ات، تا 2 زیر تن، اتن، حمزہ زیر تا ات، تا 2 پیش تن، اتن، حمزہ پیش تا ات، تا 2 زبر تن، اتن، حمزہ پیش تا ات، تا 2 زیر تن، اتن، حمزہ پیش تا ات، تا 2 پیش تن، اتن، حمزہ زبر سا، اسا زبر سا، اسا، حمزہ زبر سا، اسا زیر سی، اسی، حمزہ زبر سا، اسا پیش سو، اسو، حمزہ زیر سا، اسا زبر سا، اسا، حمزہ زیر سا، اسا زیر سی، اسی، حمزہ زیر سا، اسا پیش سو، اسو، حمزہ پیش سا، اسا زبر سا، اسا، حمزہ پیش سا، اسا زیر سی، اسی، حمزہ پیش سا، اسا پیش سو، اسو، حمزہ زبر سا، اسا 2 زبر سن، اسن، حمزہ زبر سا، اسا 2 زیر سن، اسن، حمزہ زبر سا، اسا 2 پیش سن، اسن، حمزہ زیر سا، اسا 2 زبر سن، اسن، حمزہ زیر سا، اسا 2 زیر سن، اسن، حمزہ زیر سا، اسا 2 پیش سن، اسن، حمزہ پیش سا، اسا 2 زبر سن، اسن، حمزہ پیش سا، اسا 2 زیر سن، اسن، حمزہ پیش سا، اسا 2 پیش سن، اسن، حمزہ زبر جیم اج، جیم زبر جا، اجا، حمزہ زبر جا اج، جیم زیر جی، اجی، حمزہ زبر جیم اج، جیم پیش جو، اجو، حمزہ زیر جیم اج، جیم زبر جا، اجا، حمزہ زیر جیم اج، جیم زیر جی، اجی، حمزہ زیر جیم اج، جیم پیش جو، اجو،
حمزہ پیش جیم اج جیم زبر جا اجا، حمزہ پیش جیم اج جیم زیر جی اجی، حمزہ پیش جیم اج جیم پیش جو اجو، حمزہ زبر جیم اج جیم دو زبر جن اجن، حمزہ زبر جیم اج جیم دو زیر جن اجن، حمزہ زبر جیم اج جیم دو پیش جن اجن، حمزہ زیر جیم اج جیم دو زبر جن اجن، حمزہ زیر جیم اج جیم دو زیر جن اجن، حمزہ زیر جیم اج جیم دو پیش جن اجن۔ اسی طرح ہم سارے الفاظ کو آخر تک پریکٹس کر لیں گے، اور اگر آپ نورانی قاعدہ کے پچھلے تمام لیسنز کو لرن کرنا چاہتے ہیں تو اس کا لنک ڈسکرپشن میں موجود ہے۔